Shahid Benazir Bhutto Law College Naushahro Feroze. Affiliated with the University of Sindh Naushahro. Achhe sikha ek test pass kandadan lai mehdood situn te dakhlaun ja riya hain. Dakhla ji aakhri tarikh hai 20/1/2021 aaye. Law admission test ki taiyari lai dakhlaun ja riya hain. بہترین تعلیمی ماحول ایں تجربہ کار استادن دی نگرانی ہیٹھ ایل ایل بی پاس کرے وکیل جج ایں لا آفیسر تھی ملک دی خدمت کریو ودیک معلومات ایں لا ایڈمیشن ٹیسٹ ایل ایل بی میں داخلہ لائے 20/2021 تائیں وزٹ کیو شہید بینظیر بھٹو لا کالج ساموں ایس ایس پی آفس ناشر فیروز رابطے لائے شوکت علی بویو ایڈمن 0300364148 التا حسین میمن پرنسپل 0300025649 سجن خان اجن وائس پرنسپال 0300262972728